سلام و درود بلوچ راج انچو کہ شما سرپدے بلوچ یکجہتی کمیٹی سرا ریاستی کریک ڈاؤن انگا برجائے ریاستی ظلم و زورا کیان چابید نہ تنہا بی وائی سی راشن بلکہ کلیں سیاسی باز وتی سیاسی لیکھائی سرا محکم و فورمنن ڈاکٹر مارنگ بلوچ، کمال شاجی بلوچ، بیربکر بلوچ، بیبو بلوچ، گلزادی بلوچ او سنگت چیپ سپرے زوران سری بیگوائی علاقہ باندہ ما تربتا بزاں 13 اپریلا وحد 4 بجا بیگائے جا شہید فدا 4 رہا یک زارشانی رواں کی کشک بیت ما کیچے کل مردمان گم دستبندی کنی کہ وطرہ ہی رواں کا خوار بکنے منتوار